شكرا. والله ان شاء الله هو عافيمادaysa ilaah caafimaad ku siinaayo koorne waxaan isku dayaa mar walba inaan garabkaaga taagnaado mar walba waxaan jeclahay inaan ku caawiyo gabrasho soomaali dhibaatadeedu way dhibaysaa marka adiga waxba ha iswalwalinin waxaan salaada amu maxamed ku dhibsada ha isdhihin mar walba aniga gabrashiya tahay wanaagaadan jeclahay farxadaadan jeclahay caafimaadkaadan jeclahay kulley ma garan karo wixii kugu dhacay laakiin waxaa laga yaabaa maadaama aan dhibaatooyin badan aad tabanaysa aad soo martay in ee sabab u tahay xataa dhicistaan dhacday in dhiig lahaan xataa ku iswaa suurtagal laakiin takhtarka kulliya isagaa baarayo wixii daawaan asaa kuu qorayo dhibna ma laha mar walba waxaan ku garab taaganahay gabrwaashe inaad tahay oo farxadaadaan jeclahay wanaagaaga jeclahay horumarkaaga jeclahay gabdhaha asaagaa u sarreysa marka shukraan ha isdhihin maxamed amaa dhibtaa mar walba marka wax walba oo kugu soo gudboonaada waxaan kaa rabaa inaad si deganaan tira maxamed aale arrinkaasaa jiro haddaan shaqo ku baana ku maqanaa inaad tira maxamed waa kuu baahan hadda imow shaqada waan kaaga soo tegayaa meel walboon joogo haddaad u baahato ama aad cidla dareento adi isoo wac diyaar waxaan u ahay inaan kuu imaado ku farxad geliyo meesha jecesha kuu raaco marka qaar banaanka aan ku geeyo si aad usoo nafisto fahanta shukraan marka waxbaa ha walwalin haddana doktorkan kulli insha allah usugeynaa oo hama halaabayaan shukraan ma seexatay doktorka imaana wax yar dulqaada xaafada aadina dhimal waa seexanaysaa insha allah وعليكم السلام خلال فريسون ترسيتها على دكتور ما شاء الله خلال سجدة على دكتور قفتان قفتان تكرم تدوي فتح عندها حاجة وانا دي كان كفيرني وحيد التوقف يا دي كان كفيرني يا qoftan dhiiggeedu waa fiican yahay qoftiiba 85 waa fiican yahay maasha allah waxba ma qabto insha allah iyadana way caafimaadaysaa waxa weye waa kici kadaa soo maa ayo maasantahay maasha allah dhaktarka hadal fiican noo sheega waa aragtay waxna kaa mahlaama hadda daaweyn un kaalmaati buu kuu qoraa insha allah ya ay shukraani hadda waan degeyna marka isagaa tegeyna insha allah shukraani waxba kaama halaabayaan garabkaaga anigaa taagan mar walba soo deg markaas si aan dhaktarka kuu geeyo qoftaan horta waa baaray maasha allah dhiiggeeda fiican yahay caafimaadkeedana dabcan muxuma laakiinse markaa keenaysa runaanti qof waxay ahayd susan aad iyo aad maxaa ku dhacay ma dhulkii ku dhacday seeba gaadaa ku dhacday bu gabadha kursiga ku fadhiisa fadhigii ku fadhiisa sida caadiga ah kulley way warartay way dhacday fadhiga ka dhacday indhiya madoobaaday way hadli weyday marka sidaasaan ula soo cararnayba laakiin waan fahmiaanagu caadi isaga sheekaysanana dhacday marka kolley adaa taktarka ahay bal maxaa dhiigeeda da okay yahay maxaa dhiigeeda fiican maasha allah boqolkiiba boqol aad weye kuleeda xanuun hayana ma jiro maasha wax mooda stress adu waxyaala noocaasa saate dawaan inuu qoryaa hurdadan qoftan waa yadhahay sidaan dareemayo indhaheeda hadaan fiiriyey marka waxa hurdana ha basato habeenkaas xato xilli fiida dawadana waa inuu qoray waxa weye gudaha dhanka kalaa tegaysaan warqadana ugeynaysaan dawada sunisinia waa inay dawada si fiican noo cuntaa iyana aad ilaalisaa waxaan filaya ma xaaskaaga mise maya gabadhan waa gabar walaashee ah igu qaali ah maasha allah oo xushmad badan iga mudanba maasha allah maasha allah
waxa weysaa sanno balan qoftaana waa ina ka horaysaa in badan caafimaad oo farxad ah in xaaladadan waa ina la soo saartaa lambarka halkan ku qoran yahay gadal ha haddii meesha marayso adiga ee isbedelkeeda haye after one week dawadan markii dhamaato ha waa ina soo calaashada haye haye tafro ma santa inshaallah haye inshaallah si bixinaa haye haye walaal Allah ku shaafiya okay doona basoo haye shukran iskala stress haye ina ka heeb haye وريا يرو كعكع بالكعكع كعب بيبيو كع كعسلانج شخي آذين محل سوجي محل جيفتا هذا كع كلنا على جارة ماشي أنا جيفتا أنا نجاجة وبختي ساكة مقرع عن قاضي على تاجين هاي بس راسو حبار دو كذا استقبل سان هذا هردو كج عشاء بمحنا وبرسني سو أضدك سلامت جرو وبرس الدقيس كعبل كع عن كاف ليستي كعبن كردي على جاره وأكتي بلنا إنا قشي بلنت دسك وبحسا إسلام هذا هين هذه ولا لو؟ أبدأ يا بل يا بلنا لقلا يا بلنا لقلا نك قرينا راح هذا أكو جيفتا نك إسكلا بلنا لقش شاح مقرس شاح مكرنا العق ما يديت كعني ونك إسلام هذا عقتي سوكن بيلن إيره بامح كسي كريه سأصل لو تذا قدر يرسم وين ما ديت عم بلني أرت هذه حلل وأرك بوق أرت قيل ومحا بوق محا وجر وهذا بوق صعتها أنت قلت أول قرمة كعورت محاطة دور. أنا مرة كعيا ناك من خلا محل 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 جيفة وأبا خلا ذا. أحد كودي. إيه مودي محمد عيب واي ننر المجال وأذوق كلمة أنا أدخل وماشي أنسك جيفة دين إسلامي دين ماشي أنا جيفتي ذي مودينا إيه. لا حالي بحكي حالي نمو سجدة. دنت هذا أسوجي. دنت هذا أسوجي ذي نينك وقتي وشقدك إيمانا على تاجين هي. راح نسمع حل الشيء. فيري ويلك أقولي كده جنت هاي وقتي وشقدك إيمانا على تاجين هاي حد وهد إيمانا الكريديو ربع ولا لو أنا حتى رمسخش ما قال هدان قال حسدها يا أمو خدها. لعبتي قوي. يا. حد بالك عجاكت كان قوس وخبنا هاي بي إيمانها نوجي كسي دقي قدرنا لعان كوكرنا نارب. هو سيحلد مرة سيحلد سيطان كبول وبرست نعم بضني واح تريش والله أحكو رمضان سيح معان بضني معان بضني إيهو دقاجان لنتي أنا معان تو قاجي عمتي ماهن نيو كا إنك أسلام اللي عكتي سككين أنا أنا وحا عم إيك أنا مارك لما فو داري أنا هاي قاعد يقول ده شيء قاعد عن تذا وحاجة يقولك تأمانة مري ولا لبلا سه نيو استاج إنك أوكي كويتين يا إنك أوكي يا ما أنت أوكي ياي الله نسوي جايز كل مجنون جايل كين نوعهم كبير أمد وهم ده أنا عيب ما أسكون جو بلهن كيف قرط مغلا نايت أصلا قانا عاصم مصير طب نو قاعد تمزيره نو هي هي قرط وقير الله كسيه هل أمان مقطورة مية هبيني ما الله سيء أمان إنسان سيم ذوان وياي بالبح أرض إيه وح نو كين أعنو أتم كاجي كويسة يا بسم الله الرحمن كان حاجة قلنا كان حا أم لنا أرتيدك من درس مياه بيار العكس عن سوق هذه مثلاً إن كوري لها محمد سأنزل فيرنا إنه نجشك يعني كبخة إسلام كالعكس هذا سي تي بشو لمكم عليه وروب بحه ما بحي ها وروب بحه إيه بح إسلام كحول أوكي ذي حدوا بحي يا كودي نو كان بريان وكان درامي قاجل لوا قاجل لوا بقى دركت لك ما تركت تاني أيوه سك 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 كواحد عن كسيه بس كواحد حاله مك كحرينا إيه ماشي إنجليزي وكجورا ها صورة يا حال الإسلام كواحد صورة إيه هاي أريد إنه كحري كوين حري أرد بورج نوع يورس الله دخلني دخل سوق برسنا عليه ما مركهاني حد قبل واحد روي عفمات قطع
كلية هذا وحلاقة الشيء وحواي استرس له واي. هاي محتاج استرس بس إنك واحد ما تجري شبراني. مركا. بسم الله لا أكو عافية وأنا حزاني جسدا ودعاء إستي أرنت ودعاء هذا وهم والله. ها دب ملهن هذا ويا عاف ما تقبل سأ إن شاء الله وح كهلا باي ملهن هذا داوين والله سوق راي. هاي. داوين كسلة سيالري أو فيتامينات إيه. داوين كاس استعمال إسا هذا. مركا ويك دبنا كينا ليري. si macna loo dib loogu baaro ee hadhiigeeda iyo siduu yahay iyo xalkeeda loo ogaado marka dib mala insha Allah hadii ay insha Allah si caafimaadana wa alxamdulillah hadii aan darana inuu wali stress ka hayane marka waan u la waan u celin doonaa marka taqtarkadu wuxuu buuq leh halaga ilaaliyo ee deganaanta tartiib ku joogtaa guriga faanti marka insha Allah ha dib malahan marka hada gabadha insha Allah iska caafimaadaysa stress kas umba laga ilaalinaa wax dhibaato mal insha Allah ما شاء الله والله استرس كله قلنا مش أكفيك سوم أدينا محمد مش كفيك من أدنى حقا نسبنا آه. إيه من راعي وحنا وصلت حبيب محنا راعي لأن استرس أكو استري وكو دعائي إن أنت محنا راعي استرس ميا قولي ذاك اللي جو استرس يقص قمنا يا وكلا ميدا عايز كجعل استرس علا مجيو كره حقا فرحتك دريمي ميا دي ملا هني دي ملا هاي سكين راعي ولا اسم جري ما شاء الله قبله قلبي ودو نكسي هنا تهيني بل إن شاء الله الصوت ياري عنو الصوت ياري ديك الصوت ياري مركا هاي الصوت ياري أي إن شاء الله هاي هاي بحق سولي بستا ها شكرا لب مالا لسيما هدى أنكوسو إبنا يسومو جين ميت أندوقا جين تاكسو بحساتي كا وميت سوحير لب مالا أي هذا الكاس هذا اللو باهين يا ميا محمدو درواح سكار بركا مكسو لبسيته وحوين ما هذا القصد الله باهني معن بركة عادي ولكنه بيجي سارة وأنا أقول له بس كلي ليب مجرو ليب مجرم حياته هاي كبر ليب أجرن عايز كذي عادي ما أنا حاسية هني ليب مج هذا بركة عايز يسوي اللي بيسوي مركة شكرا نيبا ليب ملا معن ليب ملا هن وحس درون بيدي سي حتى بركة كسر اللي بيسوي سبحانك قال هذا قال دوق يا ذم حتى واسكو حري هذا ما يروحون بيدي سي أنا محك قرن كراوي هاي قادم كريم محمد يا حمان ما أعرف أنت هذا كاس حمان وإهين حتى واحد من كده حيت ما يهدو إحنا قد حيا ما لقبنا قبل مسكين ولا شنو عاوينا يهد بس مركب واحد كله هدا ما بجرين به أنا شكوينا قال هكذا أنا مركب جور كي شكت استورتي واحد يعرف بدنا أسوق جيست ما فهمت هذا القصي تاني هذا اللي يقصه هذا محقوم ودم مركب واي هني يي محقوم ليس ما يجي جو يجي ورقصي محقوم سو اللي بيستأي ناكتان فهنا يجي جو جي تلو يا بقى هستوى هني مال عد الله كم سيرتيبه قبلنا قبل واشينا اسكفتهم برناي واي بس او واح ايويديس ارغاس واخ لاغو خماده دميا ار لخيرن اي ويديساي وانا اوتيل ما مكلي ما ديبي لهد هي محمد ها شكرا برفون كنا كي بلاغ ها ما ركتي كا سو قادو بلاغ تيغا كا سو مرسو ابن الله اوكي اه اي ها شكرا ديب ما جرى توي بحال درنا اسوكشتا مقطع هيك بسيط جدا بسم الله بل وحاسه مساء احجابك بلوغ ما ركتي كاسو خيرو بل يا كبيها عدا سو خيرو يا هي هي يا با است غير دانا دار يودينيسا هاني نمال ادلايك كحناقدي ماركا كل ديب مال ان شاء الله بل انا سو دياري بل سو دياري فرتون فرتون عندها ساتها آه برسكن معان ساتها إيه بار في عولة ما شاء الله اسكف يا عنا ما تكذي إيسو قشو معها شو وصلت آه بيلا اسكف بها معان جعلية تعد ما قدني إكراحة باستا الكرنوية باستا اسكفي ما هدا نصوع البيان هدا عوي آه بها أصو قاتي باستا اسكف دوق أنا ما باستا صوع بها أصو قاتي إنا عمت اسكا قد جي معان تبيهان هدا صوتان شكرا هدا عنا آه ويلك هدا إيمانا عمت اللي يوسو ليبا وما جيدين أو أنت سو قلاي أما جوجن أدرج كذا، هناك شغال إني جوكت على جي أبا ليب ماله هي، سد هذا كلام عنده. ما والله الحمد لله ما شاء الله خير خير هذا حتى تدخل بيا استعمر كذا. ما هني كرسنا. باستو أبا. باستو ما كسوسي. ها باستو الجعلة. ما جاجا ولي منو هي؟ أي كم عايز؟ ما شاء الله سو نواب يا. يا. سو نواب ما شاء الله وحاس سمينا يبسكوت سومالي يا سمينا بسكوت سومالي. بس في عنا وقت هاي. أيام حتى كورة فورني ده هو يدي فرطة أنا قفة هيك مش قين جرنا كده. ما شاء الله قفر فرنا قاع ما هنا كفو. آه والله مين كستان كده ما شاء الله وأدرس كده الجعلة غير على كسي. هي معانته هي أنا هي أبا معانته هي. هذا هو في فيلم هسه بس
مسكينتي وحق أمنا وركاس وحما هاي عنقت وحول بس كقرصنا أمنا ندرس نوانا حقدرها نوصعت أمنا حقدرها وإنا حالكي لأبادا قدر منا اسكعنا الدك قدر اسكعنا عيلنا ما يعنون وادا ما يقفت أنا حالكي لأسعدا يا أخي وسوء أبادا إن شاء الله بكرتيبتو أبادا والله بلا بيها قاجا وعبويا مفانت يا قودينا باست أوغا عرفت بنا إكرستي ما ندي كر قاجا إيسي أنا نفانا كدري لكن ننكي محانسا ما قاجنا أسا إيكيني لكن إلهي واح قير قب إلهي وصوليب كيرا لقربا محال لاي رشينا لقربا استرس مكوا الكرية بل إلهي عندي سواح بدن حسوق لي مكسان عنينا بسم الله الرحمن الرحيم إلهي عندي سواح صوصاري هدنا وقتي وإيمانا يا لقاري ماشا الضيوار كينا وخيليان كبخا يا والله يا بواي مالك استيلا ورت انا وحان داه وحكين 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 يا اصلا هو بينا عامين ويعربك بخاو ويلو الله بيبي ساتها عم بغني كان حي صبرت بالبيبي اي ورن والله ما شاء الله الحمد لله حالتها ما شاء الله حالتك ما شاء الله والله الحمد لله والله هيا انا معنتي انت معنتا وحما ايك انت هذه بيهان عدك اسكوده انا اللي صور أورساي لا هو ربي سقوس حتى ريحنونا ولا بيبي تعبان عنك قاعد جذوة تمام وكون ماكس أود معانا ودي بتاع بقى دفور وكون فنا بدك الأشخ ما بقى جذا أم لينا شاف طلع شكتا شخ ما أدنى لها أنا إن أدا أم لينا أنا بكش كي بولا لو بيرم قولا مرك إن علاش يب شاخل كحون كون جس كإجلسه صار مرتك بيها رادي بتاع أهيج سولا هذا بيرم قولا مشارك إمود السدي فير إمود سنين كين جو خلصوني مجرتي إني كولا لو يحس حد هدو إمادو رباي بالوجي قرت شاكا كوايا أنا قو كود دلالة يا أكتهي نفط يعني نفط هذا أي هذا تمان دلال دلال ما هي تمان كان تمان كلا أورادية بالحاسة ما هذا أنا كو أنت فلينو لا حالا لسكرا بني كا دو دود سوق قالوا لعبتي ورا ما حاسة مين أنا ما إجدر يسوق جيني لعبت سوين ترى كوايا ترى كوايا يرى صاحبنا هاي جركودي أو جناح صدا مركير كوا عيا ناس صاحبنا وهذا كورا معنا أبل وقلم فانت مركو حد هيا قف يو تونغ سوق قادة تونغ برا نك قادة تليفون كيس ميسا تليفون كيس ده يصير كيجة كوا مركا كيجة العكوج جرتاي وتعدات مكا بليس كل مكوس ودري أنا تليفون كلا إيش سوي عيس عيس بيبي العاي مدري الله يسفركم بكل شيء أما أكسو شو بتلعك كا كوا عدك سو شو أي كوا بالحد دخسو وصو سعداتين كي على تاني ولا لها هذا اللي الجرب حل أنا حيقول ديني هذا العطل وستا أنا أيك هذي أيك بريان أيك على صحن هذا رباني وجمله شكا هذا لسكو ده الله أنا سوري صحن والله ما وين كم طبعاً كم بواب كاش كي هذي فرق ده فرق ده أحسن مو بقينا دخس بالدخسين كيروي معنا أنا كو كفتمين وضع يا محلي شري عندها يا عندها يا هلو والله ما شاء الله ما شاء الله وانيجي ما شاء الله والله الحمد لله حالة كور نو ما يبريها عن قرن بما أن نو لقبة لقاها يا كل لقبة نو لقاها يا مقرت بريها عن وحاول ما هذا النمل لما هذا الله حافظ اسكتجوا ودمشي ذا اسكتجوا ما قنا يا ما قرأتها ما ويلي مدلن ويلي مدلن اسكا حامل اسكا عروس تامكته عرفته ها نيو هول بيغو تاغن نيو هو ارين بارين ان هادو كو شوغو ايغو سو كورتي مغالدو دن مغاها مغالدو دن وحان كو يريده وا اوغتاي انو دد ولالانا وان نهي دد دد اسكو خينا وان نهي موغتاي ها وا كو اوغاي وا اوغاي وا كو اوغاي نيو ارين باجدين ادرو كبا ديبان نيو هو مانتنتي قبل استرن با حبسي لاي جاي ما غرات ها يا ذا لفتر كذي مركا العقل صدّم كنا بالير والوسي داني يا وايد الشرع مالهم واقع ذا قدلك شافتك وسقش مركا إني واحد وين هذا رجع عليه طهون كليان كاري أديان صح ما أبل كوارنتا وارنتا ونو كو جنين لاندرا واتقوا حمك يري ina adar walaa wax ku leena wax waruntaa sax waruntaa ha embeso walaya walaya ma hada isu turisa ina adar isu tur khair allah ku siiyay lacagtaada lacagta waa igu lahanaysa ilaahay kuugu bedel wax
شاء الله يبو هاي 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 waxaan kugu diidaa ninkii islaamay lacagtiisa adoo meel aad saaran biisa ugu siina maalkasta ku dirjinaa lacag adoo wadina gurigaaga soo galay ayada dawladda soo toray biya ayiga dhigna ka bilaan bilaana jistay gurigan soo lacagta la soo diraa ku dhig imbaasada bax ka soo bixiye ana gurigan sii galayay xafad ma galay ee maxaa lahay waxna gurig ma yaalo cun saaxiibo maxaa biyaana caba gabar haddii wax i tir wala cunna ay weydiin saaxiibo soo jooma kuma keeno joomada xeegta jooma xeetarta jooma timirti isku sii baal koro timirti تمرت النبي قال بالك عن الجريء وما ح أرد معك قبل هذه المعك ما كان ده لو حملنا قاجين نكت حال إحنا لنا جبتين لده حملنا عن تلان أو جبل ما كان ده شيء بقول في عندها ياهو نقطة شفتها فرمس والله بس أنا زوج يعني معن هاي هاي يا نكت أنا كده هذا ويبي بده في نقطة نكت وحن كده هاي الفور نينك أنا لسه شكيسنا أو دمت كلا حتى وقراعة كلها kowrn de talka bilaabaan naagta ma inaan qorsho u keenaa wa inaan qorsho u keenaa naagta mooskan inaa idu ku jabsho waayo aan dhulka ugu toora idu xindiday soo diyaarinaysa haya iska dhama xasmeenahay waxay badhaa ninka dan dhar noocin soo xirtaa kowr naagta way daba dhigatay aan walay galisan saan walay gal gur imiyal inaas kardhin iska dar iska dabray way naagta naagtaana iska dabray moosku akana ku dhawaa cunay asagu xarba inaan u tuuro ha ku jabtay eeyada xunta iskaga dabareeba ninkaa dhileen iga hardaadaha migii yelaa muugudu naagtan qorsheena u dega waan iskaga reebo saa aniga aan usoo baashaaloon waqti usoo qaato waqtigeena iyadma u dhumanayna waa inaan naagtan aan ku fiyaalkaana u dhigaayaa eeyada xunta iyada ordiis wax raadinaysa rooseeti bilaay muraayad raadinaysa leebel aan raadinayo meeshaan ugu tuuraa sugmoskas ha ku kuftay eeyada xunta inay jajabtaan rabaa naagta cusbada ugu hanto